በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክብርን ምስጋናን ለእግዚአብሔር አምላክና ይሁን። ኩሉ ኩልዓት ዓለም ኮንኩም ነዚ ምሕረቱ ዝተዋሃበና እግዚአብሔር ብሓባር ኮይና ከምዚልና ክንካፈል ዝረዳእና እግዚአብሔር ተካታተሉ ዘለኹም ኣቦታት ኣዴታት ኣሕዋት ሰላም እግዚአብሔር ንኩልኻትኩም ይኹን። ጾምናን ጸሎትናን ዝፍጸመና ሓንጊሩ ሓዚሉ እግዚአብሔር ካብ ንሪኦም ዘይንሪኦም ኩሉ ክፉእ ዝሓለወና እግዚአብሔር እሞ ኩሉ ክብርን ምስጋናን ይኹን። ሎሚ ኣብዚ ዝተዋሃበና ክቡር ዕለት ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝተወለደሉ ዕለት ኢልና እነኽብረሉ ዘለና እቲ መልኣኽ ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓብይ ሓጎስ ኣዝዩ ዘገርም ብዛዕባ ልደት ክንሓስብ ከለና ብዛዕባ ምውላድ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክንሓስብ ከለና ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓብይ ሓጎስ ኣብስረኩም ኣሎ። ንኩሉ ህዝቢ ንከምዚኦም ዝበለ ዓለት ኣብዚ ኩርናዓት ዓለም ዝነብሩ ንከምዚ ዝበለ ኣይበለን ቃል እግዚአብሔር። ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ። ብዛዕባ ልደት ክንሓስብ ከለና እምበር እዚ ሓንጊሩ ሓዚሉ እግዚአብሔር ናብዚ ዕለት እዚ ዘብፅሓና ዕለት ክንዝክር ከለና ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓብይ ሓጎስ ዓብይ ዝኾነ ሓጎስ ዓብይ ዝኾነ ብስራት ምድሪ ምስ ኣምላኻ ተፋልያ ዘይተረስዐትሉ ሓጎስ ዝተበሰረትሉ ከመይ ዝበለ ኣምላኽ ነቢያት ኣብቲ ናይ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 9 ፍቕዲ 2:6 እንድሕር ወሲድና እቲ ኣብ ጸልማት ዝመላለስ ህዝቢ ዓብይ ብርሃን ረአየ። ካብ ኣምላኽ ብሰንኪ ሓጢአት ዝተፈለየ ህዝቢ ኣብ ጸልማት እዩ ዝመላለስ። ኣቦና ኣዳም እቲ ትእዛዝ ምስ ተጣሕሰ ኣብ ጸልማት ይመላለስ ነበር። ነቢያት ከምኡ ኢሎም እቲ ኣብ ጸልማት ዝመላለስ ህዝቢ ክርስቶስ ብምምጽኡስ ዓብይ ብርሃን በርሃን ነቶም ኣብ ምድሪ ድነ ሞት ዝነበሩን ብርሃን በርሃሎም። እግዚአብሔር ይመስገን። ከምዚ ገይሩ ክዝክር እግዚአብሔር ሎሚ ዕድል ዘይገበርና ኮይና ኣብ ስደት ይኹን ኣብ ዝተፈላለየ ቦታ በዓል ክበሃል ከሎ ልደት ክበሃል ከሎ ሰብ ብዛዕባ ልብሲ ብዛዕባ ብልዒ እዩ ዝሓስብ። ብዛዕባ እቲ ሰማያዊ ብልዒ ኣይሓስብኒ። ብዛዕባ እቲ ናይ ምስጋና ኣብ ጸልማት ዝመላለስ ዘሎ ህዝቢ ብርሃን ምርኣዩ ኣይሓስብኒ። ነቲ ኣብ ምድሪ ድነ ሞት ዝነበርናሉ ብመግዛእቲ ሰይጣን ዝነበርናሉ ክርስቶስ መፂኡ ሓራ ዘውፃና ኣይዝክርን። ኣብዚ ኢሳያስ ሒዝናዮ ዘለና ምዕራፍ 9 ፍቕዲ 6 ህፃን ተወሊዱልና ወዲ ተዋሂብና ኢሉ ንክርስቶስ ግዝኣቱ ከዓ መንኩቡ እዩ። ስሙን ግሩም መካር ብርቱዕ ኣምላኽ ኣቦ ዘለኣለም እታ ተደናቕ ግን መስፍን ሰላም ክስምዕ። ክርስቶስ ሰላምና እዩ። ንምድሪ ሰላም ከበስር ዝመፀ መድሓኒ ሎሚ ኣብዛ ዓብይ ሓጎስ ኣበስረኩም ኣለኹ ንኩሉ ህዝቢ ዝኸውን ዝበሎት መልኣኽ ኣብ ሉቃስ ምዕራፍ 2 ካብ 10 ክሳብ 11 ዘሎ እንድሕር ወሲድና እቲ መልኣኽ ድማ እንሆ ሎሚ መድሓኒ ኣብ ዓዲ ዳዊት ተወሊድልኩም ስለ ዘሎ ንሱ ከዓ ክርስቶስ ጎይታ እዩ ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓብይ ሓጎስ ኣበስረኩም ኣለኹ እሞ ኣይትፍርሑ። ልደት ዘለናዮ ዓዲ ዘለናዮ ስደት ምድርና ክኸውን ይኽእል ብዘሎ ናይ ኢኮኖሚ ብዘሎ ውግእን ወረውግእን ኩሉ ሕማም ድዩ
الله إلك ختصبو بزي تخيل نجار كل سب أفرحي أشغلها أستفل عليه زل تخكر نزب على الدات كنا حسب كلنا نقول له هزب زهون على حاجوس أبصركم علىهم أيتفرق زي الواد أملاخ زي رسع أملاخ كم إلا هنتأفق زي حدا قلنا نعم مدري وريدو أما أكل ناس تولدس يوم خحاب زلنا يخونة تتكوز أنا داي جانكو كريستوس انتاي لفتي وانجيل يوحنس 10:24 سلامي أحد قالكم سلامي وان اهبكم الله إذا زبكم زلهم خمت عالم اتبكم أيكونن لبهم ما يشبر أي سنبدي سلامنا أبزل الدات زي كريستوس هدأتنا والتنا كبرنا تعنانا كريستوس لو من تايكون حرينا لو متعابي كن حقوسلو يلو زهابنا أملاخنا ولاس كالا أبزن درزي كحقوسنا إلنا مريتنا لنا عالم تكلوناجي زفريو بو كن حقوس بو كن كدن بو كن قايت بو كن بلع كن ستي بو كن حقوس إلنا نحر حسيبنا زي حقوس يكون أفتي إرمياس معرف كلت كعسر تخصاب 10 نازي نحنا زلنا يا أبتقدم كأتم هزبي هزبك زي أبيهر كحقوسو زقبا كمرتسو زقبا توهيبهم زي تأمتو كالا مريجاز مرت كالا حريت قبرو كم زيلون هزبي كلتا كفا غيرني نعين فالفالي هوات ماي حديقو نرأسهم كا حدث بستات ماي زي عقور نقع حدث بستات كعيتهم يمو أتم سمايا تقرمو سنبدو أزيهم رعرع بليبلت كمرت هو زي قبا حسبومو فالفالي زي قوارت سي حدا ديغان والله دنك أنقع كل شيء ززارو كل شيء زي عقور هنا يتزبلت حزبي نعين فالفالي واتل نعين سلام زهونكو نعين كل زمل كل زلن يرسي إسرائيل سي باريادو ويس أبيتي يتولد باريادو أيكونن سلامنتاي نمركوت وفه كمارخ زينا ورا ود نغوس ود تلعل أملاخ زنبر إسرائيل سي سلامتاي تمارخو سلامتاي سخاتكم تمارخو سلامتاي لهم سلامنا تفيو تشجيرنا لنا اتعابي حقوس نقول له حزب زخون بزي ليلان قليلان ذهب الناس سلامتاي تفيو انتاي دا بورت راي بصحف راي بسبكت راي نسمعو هينا كميلو خبانات وزيدو شلانات أنابس غازمو دهاي ما سبعو مدرخا عنو كتماتات ندده زنبرلن دما يلقو حجي ازي زوردكس يلبزال نتي بقنوع منقدي زمر حكي اكزابير املاكي سلاذا حدا كده ايكون كنيلو نسرائيل كم بالا نستيت بيرو خزارة نتي بقنوع منقدي زمر حنا كم حاتياتنان كم عبسانان زي كوانا محرت إيدو زرقيحو معالت عمت لجت أبسيحو زحلونا زابير لومي أبلبنا اللو لومي نعونا أمنادو لومي حقوسنا نسدو بقويتا كل ساعة تحقوسو دقيمة تحقوسو زبالة فيليب إس 4 انتاي حقوسنا اللو انتاي كي شاقلنا نبقى أملاح من السيلنا أبزبع على زي بقويتا كل ساعة تحقوسو دقيمة تحقوسو بلا اللو خزبولو قالك زيابير
بؤه نحقوسينا تتصور استزايكوين لكع كمتم أب زمن نبي حاجي زنبور هزبينا هنكم أفتي مصحف نبي حاجي اللي حركتكم كان معرف حدا خاب فقد خلي تخصاب عسرت زلو إذا أبير قويتا سراويت سي كمزي يبلع ليلو إذا هزب زي إذا بيت إذا أبير السراحة له جزي هاي بس أحن يبلع له أبونا قرب له نبيت هاوي هنا من الصح عنده قلفنا عنده نتعارق عنده صرنا بول مزيد علاقي مزيد يخوني إلنا شلل زبلنا لك أتوم لك إسرائيل كا بيت إكزابير زسرح له حجي كونه بيت إكزابير مالت بيت كريستيان تراي مالت يكون بيتنا تمحدر منفس قدس هنا لبنا إكزابير كعرفونه ما سينا فنركب ما سينا ناي نفسنا خنفك جناخه إذا بيت إذا عاني أخلص مسخاتكم أبسلهم أبايتهم كتناولوا له جزء زبالك على إكزابير بإذن بها نتوما زبسي بيت إكزابير جنا إنه يتراينا هنا وانينا نقبريهم جابوا كله مسخاتكم أكم زغتناولوا لهم سي بيت إكزابير سرح له حجي لا يكونه كم سلز جوارو بارس إكزابير قويتا سراويت كان زي بلالو اسكبلبهم منقدهم حسابهم نسخاتكم بزح زرعكم حدات عتاكم بلعكم أي سقبكم سيتهم أي رواهم تخدمكم أي مؤكم اتوعلتو زأتو نتزوع على أمنخال محفولة يمرون إكزابير قويتا سراويت بلبهم منقدهم حساب كم لوم أي تبلعن كم لوم أي تستين كم لوم ببعين تغدان أي تخدم بحدورة كي تود ناي قطري ناي قلن لا تبهل ناي حموتي ناي بصع ناي كر كم لوم سب أي تخدم كم لوم خاء أجابت زي بلو أيقونا كم لوم ببعين أي تستين كم لوم كيرخاء أجابت زي كم لوم جيرو ببعينات مقبت تقريبا بزح وافري تخايدو بلعكم أي تساقبكم سخاتكم بزح زرعكم حدثاتكم ساتهم أي روغم تخدمكم أي مكم كيف هالسي نتي حاقوسنا زغونا كريستوس سلازا حدقنايو نتي إكزابير زأززنا سلازا قبرنا كاب صعرنا كاب كألتنا كاب بمنقدنا خلاك أنا سلازا حسبنا سخاتكم بزح تتصبهم حدث نابيت مساعته وخاء أنا أفضل كله سلمتاي بالإكزابير قويتا سراوي نفس وكفكم ناب بيتكم الناقويهم سي بيتي سلازا عنوت سلازي سمايات بسرهم أو لخلكله مدري خاء فرع خلكله أنا أبلع المدري أبلع الأخضر أبلع لي أخلن أبلع لوين أبلع لزيتن أبلع لتمدري تهبكله أبلع للسبن أبلع للإنسان أبلع لكل عيو أداكم درك صواعق تيابير مسقوهاي استزارو بقالي باهيلو يكون انزل دسيلو يكون جن حريتهم نتحقوسهم زخانه نتما أكلهم كاب سماي كاب حوق ماتيو كبرو زنبرون أي سماي حديقو أما أكلهم رخبة قاديفهم زخدو زولهم لهم خا لك عزهم أب حاجيز اللو زنبرو هزبي نحنا لك أكم نبرال مزقبنا أبي يالو مزقبنا أبتبلع زي بلعو نقز زين كوزو سرق تخوعيزهم أبزي سرقو أب سماي مزقب كنقبر زنبرنا لومي نسبت موت سبيت المكان نصوب صلتا متص يعمس أكا صليه متصالكا حقوسنا بإكزابير كخون نتما أكلنا استرخب كريستوس بلعي عبزي بلعو نغز عبزي نقزو
سرقت عيسوم عبزي سرقوا عمدرين أخذكم مسجب عايت جبارو إذا تجمعنا سلامنا استوسده نحنا مرجعنا سلزي تصدقنا مرجعنا نتي فلفالي هو زغونه نتي محار زغونه نتي حيواي قوسا زغونه نتي بمحرت هابتام زغونه زيابيه سلازي رسعنا نعو متما سلسعنا نعو محساب سلازا قدفنا እግዚአብሔር ንዝኣዘዘና ስለዝገደፍና በር እግዚአብሔር ዝልደት ይኹን ኩሉ ግዜ ልደት ሰላምና ሙሉእ ክኸውን ሓጎስና ሙሉእ ክኸውን ቶም መላእኽትኮ ከመይ ድዮም ተሓጒሶም ኣዝዮም ጉዮም ተሰራሲሮም እግዚአብሔር ንህዝቡ በጽሕዎ ምስራአዩ ዓበ ሓጎስዮም ተሓጒሶም ኣብቲ ወንጌል ሉቃስ ሕዝና ዘለና ምዕራፍ 2 እንታይ ዝብል ዘደንቕ ነገር ናይቶም መላእኽቲ ዝነግረና ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 እንድሕሪና ከምዚ ዝብል ቃል ኣሎ ብዙሓት ሰራዊት ሰማይ ድማ ይብል ብድንገት ምስቲ ነቶም ጓሶት ዘበስሮም ዝነበሩ ኮይኑ ማለት ብድንገት ምስቲ መላእኽቲ ተጸምቢሮም ክብርን ኣምላኽ ኣብ ላዕሊ ሰላም ከዓ ኣብ ምድሪ ኣብ መንጎቶም ስምረት ኣምላኽ ዘለዎም ሰባት እናበሉ ኣመስግኑ ሰላም ኣበይ ኣብ ምድሪ ንመንግን ኣብ መንጎቶም ስምረት ኣምላኽ ዘለዎም ሰባት ስምረት ኣምላኽ ዘለዎም ሓጎስና ሙሉእ ዘይከውን ምስ እግዚአብሔር ዘለና ስምረት ስለዝጠፈ ምስ እግዚአብሔር ዘለና ሓድነት ስለዝጠፈ ንእግዚአብሔር ዘለና ተወካልነት ስለዝጠፈ ካብ ውልቀይ ካብ ኪድ ነግደፎ ኣነ በሓይለይ ኣነ በኽእለተይ ኢልና ናይ እግዚአብሔር ደገፍ ናይ እግዚአብሔር ረድኤት ሓዲግና ኣቅልጽምና ኣብ ፍልጠትና ስለዝተወከልና እስኻ ጎዲእና እዚ ከዓ ኣዝዩ ይሃሲና ሰላምና ሙሉእ ክኸውን ከም ክርስቲያናት ንብዙሕ ዓለም ኣብነት ክንከውን ኣብ ካይዳና በነባብራና ዝነበረና ብጣዕሚ ዝሕዝን ንዓናርዮም ብዙሓት ንክርስቶስ ክስዕቡ ነቲ እምነት ክስዕቡ ዝግባእ ኣይኮነን ኣይተገብረን ኣይሰለጠን ምክንያቱ ናና ካይዳ ናና ናባብራ ኣብ ትንግሕቲ ስለዝኾነ ሃብታም ብሃብቱ ኣይመካሕ ፈለጥካ ብፍልጠቱ ኣይመካሕ እቲ ሃብታም እውን ብሃብቱ ኣይመካሕ ኣነ ኣብ ምድሪ ምሕረትን ሳህልን ከም ዝገብር ብምፍላጥ ዳኣይ ተሓበን ዝበሎ ሎሚ እዚ ሓበን እዚ ጠፊእና ኣሎ እንታይ ኮይኑ ጠፊእና እንታይ ኮይኑ ሰላምና ሃባና ተወሲዱ እንታይ ኮይና ኢና ንብዙሓት ኣርኣያ ዘይንኸውን እንታይ ኮይና ኢና ንእምነትና መዓንቀፊ ዝኾንና ሰባት እንድሕር ኢልና እቲ ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓብይ ሓጎስ ብኸምኡ ብዘይ ዋጋ ዝተዋሃበና ንሕና ግን ዋጋ ከፊልና ካብ ፃዕርና ሎሚ ከምቲ ሃግየ ዝበሎ መንገድና ንመርምር ተዓዘሞ ናብ እግዚአብሔር ንመለስ እዚ ልደት እዚ ክንሓስብ ከለና ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓብይ ሓጎስ ብዘይ ኣፈላለይ ዝተዋሃበና እዚ ሓጎስ እዚ እዚ ሰላም እዚ ኣብ ልብና ክሰፍን ምድርና ክቐንዕ እንሰርሖ ንወፍሮ ንምድቦ ክሰልጠና
لو من أبو زعبير نملس نتخاب سماي ونعم مدري وريدو أما أكلنا زتملالس استولد كريستوس أبلبنا كحدر نعو كنسمع بتنسو زدلنا خنمالالس قال زعبير نقرنا ما يبلعنا يمستنا يكون تأخيبك بحدنا يموعلا يكون بو سلام يمتسن ساعات عقسهم سونك عقسخا شكميزي ساعات حد تحسخت كيد ساعات أنت حيزيك خيد أزي سلام يكون أزي فقري يكون فقري بقوم بزي متوها بزي عدا بزي سكفتا زمتسنا كريستوس هابا يتهاب حسكام سايت نصا نيحوات زقبر سلام أملاخ استحوسو سلام عمد بوتا وصيخا سلازو علكا استفلي خدان سلازتخدانكا وي غلا يكون اتي مخدان اتي موصا ايدلن يكونكم زبزلو بقد ግን እቲ ንኩሉ ህዝቢ ዝኸውን ዓቢ ሓጎስ ዘበሰረ ክርስቶስ ኣብ ልብና እንተዘየሉ እንተገበርና እንተበላዕና እንተሰተና እንተጎየና ማሕንቲ ትርጉም ሎም ናብ እግዚአብሔር ንመለስ ዓለም ናበይ ትቕለው ኣላ ምጽአት ክርስቶስ ምቕራቡ አይንረስም أنا حيالي أنا يخوحتكم أنا أزبها للوجئ وروجئ نسمع له لومي ناب أملاخ نملس البجزي حجوسنا ملؤ يخو بس أملاخ كنتسجع صورنا ناوه نبل كلنا مسوخ نعرق كلنا سلامنا يحلو كأو بزرحنا له كنيتات ناي علم تراي كنسمع كلنا يربش تاينا نقوم تاينا تاينا نقول خير زخير نقول سلام كجبر زغير سلام يباكم سلام يحد لكم زي كريستوس لومون يقدمنا له زبعل زي ذهبنا نسي زي تحقسنا غنا بقى بتحسن زي تحسن زي كونس بقن بأملاح حقسات كنا غنا عرفوا بزيابير دعنا ما أبن نولدن من بس قدس المسكانة يخون لومون كل شيء زي العالم